سلام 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 ناي ليلي اند أليكس بيتسب لومي ناي ليلي فاميلي ناي أليكس فاميلي هنا ناي ليلي نا أليكس بيتسب ياو أوزل لكم وكلكم سلامكم بزحزح ترفرف يا للي ياو ناي ليلي نا أليكس زول لكم مغنيات نبوزح جيزي تواعيسنا تخرارينا سلزنرنا بيتسب ያው ሰላማት ቤተሰብ ይናኑ ለኩም ነርናና ሐዝግን ናይ ክልቴና ቤተሰብ ናዓና ትደልዩ ናዓና ጽቡቕ ነገር ትደልዩ ናትና ፍቅሪ ናትና ሰሓቅ ናትና ደስታ ትደልዩ ኩልኩም ናትና ቤተሰብ ኢለ ጽዋዕኩም ኣነና ከመይ ለኩም ከመይ ቀኒኹም ኢለ ያው እዚ ቪድዮ እዚ ላይክ ሼር ሰብስክራይብ ብምግባር ጀምሮ ቤተሰብ ያው ሰብስክራይብ ዘይገበርኩም ኩልኩም ግዴታ ሰብስክራይብ ገበሩ ኣብ ሓፂር ግዜ 100,000 ክንኣትለና 100,000 ተኣቲና ድማ ንዓኹም ዓብይ ሰርፕራይዝ ለኒ ኢለ ቤተሰብ ስለዚ 100,000 ተኣቲና ያው ከም ተኣቲና እውን ተስፋ ንገብር ኣይኮነን ንዓና ንብዙሓት ሰባት ብኣና ዝመፁ ሓጊዝኩምልና ኢኹም ቤተሰብ ንዓኹም ክብርን ምስጋናን ይግበአኩም ማለት እዩ እና ፋሚሊ ትማልውን ርኢኹም ነርኩም ኢኹም ኣብ ናይ ዳጊ أنا إحنا لقاقنا أنا داقي channel ياو جيفتيونا ينيرنا من بتعمل دسي لكم أو كومنتون كلهم يقبوا بتعمل دس اللي تصبوا غيركم من لكم نانا thank you بيتسا ياو أنا إحنا ون يقبوا الناس اللي زعمنا إن هم غيرنا مالتي فاميلي ناخذ أو كومنت عبيتسي كتوع خلوس نخلي عيسى كتوع خلوسي بناي بخور ودهم شمي صوعوهم يوم إلى مسن ليلنا داقي تخاتي عن راساتهم يكونن يلوم نيرم مزحتكم فاميلنا جن أنا تخكلكم زخم كتناجركم له يا thank you يا خير لي أمين يوم يا حزي نعور إلى زكومنت كله عاري يوم يا أمين مني تقبلهم يومنا يا أيفولت النيرم مثلا أنا بدنبي بهالي مع النت بدن بزفلت سيا مالت ساعتهم ما يفلت مالت زي غناسي جن يا وراتي عيوم الله خشال لهم تحك اسخم كومنت سلس تزاركم مالتي بيتس بتشاب تعمي دسيل نتقدسكم كومنت كلهم سلس صحفكم تمالي بصور ناي كلهم كومنتيريا مالتينا تعمي دس الكندي حبوا زي كومنتاتي نيرو ثانك يو كنو لكم نفوت فاميلي بزقاتامي لما انت متسئ انكم مخنيات دما ياو نيش تيكو حقر يبليو ያው ከም ዝፍለጥ ቤተሰብ ዝሓለፈ ሰዓት ሊሊ ፍቅረይ ንትግራይ ከይዳ ነይራና ትግራይ ዝኸደትሉ ሰዓት ናብ ፋሚሊና ዝኸደትሉ ሰዓት ብዙሕ ደስ ዘይብል ነገር ያሕዛትሎም ከይዳ ክሳናዋቶም ኢላ ከይዳ ምሳይ እውን ከም ዝተባእሰት ያ ነገራቶም ያው እሶም እኳ ብዙሕ መኺሮም እዮም ሰዲዶማ ከም ዘይንባስ ተረዲዎም ነይሩ ይመስለኒ